ਬਿਲਾਵਲ ਮਹੱਲਾ ਪੰਜਵਾਂ। ਸੋਈ ਮਲੀਨ ਦੀਨਹੀਨ ਜਿਸ ਪ੍ਰਭ ਬਿਸਰਾਨਾ। ਮਾਫੀ ਮਾਫੀ ਮਾਫੀ। مان چوان ٿو صاحب نٿا اچن، سا ته پنهنجي جاء تي ويٺا آهن. جيڪو گرمک هجي، وڃي گرن جي واڻي پڙهي، پنهنجي من کي ڏسي. هي ڪوئي سنديش يا اپديش ڏيڻ واري شيء ناهي، ڇو جو مندا ڪسي نه آکيي، پڙهي اکر اهو اجهي. مندا مول نه ڪنهن جي، مندائي من ۾ ڪنهن جي لاء سوچو به نه، ڪنهن کي مندو چئو به نه. بري کي برو نه چئو. هاڻ صاحب هتي چون ٿا، چوان. جي. سوئي سوئي ملين، اهو ئي پرش ملين آ، اهو دين آ، اهو هين آ. سوئي ملين، دين، هين، جت پرڀ بسرانا، جنهن کي پرڀو وسري ويو آ. رام. شري رام. چڱو پرڀو کي ياد ڪيو نه. صاحب جي ميار ائين ختم نه. شري رام. شري رام. شري رام. شري رام. شري رام. ها. ڪرن هار نه ٻجهئي، آپ گنه بگانا. انهي ٺاهيندڙ کي ڪرڻ هار، ڪرڻ معنيٰ جيڪي ٺهيل آ. سڄي سنسار هي مايا يا ڪرڻ ها، ان ٺاهيندڙ ها، ڪرڻ هار ها. ان کي نٿو سمجهه جنهن سنسار ٺاهيو ها، ڇو ٺاهيو اٿئين، ڇا ڪرائيندو، ڪنهن کان ڇا ڪرائيندو. ڪرني هار نه سجهئين ٻجهئين، آپ گني بيگانا. هر ڀر پاڻ کي سنڀاليون ويٺو آ، مان هي ڪيان ٿو، مان هي، هن هي، هن هي. بي سمجهائي آ. رام. آپ گني بيگانا. سنسار به انهي ٺاهيو، ڪم به انهي ٺاهيا، ٽٻر به انهي ٺاهيا، توکي به انهي ٺاهيو. جنهن مان تون ڪم وٺين ٿو، شرير مون، تن مون، ڌن مون، من مون، اهي ڪنهن جا آهن؟ تنهنجو ڇا آهي؟ اهي ماڌيم توکي ڏنو اٿئين ڪاريه پوري ڪرڻ جو، وري اهم نه ڪر نه. ان جي سدا اندر آهي جو تنهنجو هر شرير، عضو، سواس ڪم ڪن ٿا، نه اهو هجي ته معنيٰ اهو آهي ته اسان آهيون نه. رام. ها. دوک تدي جد ويسري. ها، سک پرڀ چت آئي. دک تڏهن آ، جڏهن پرڀو وسري ٿو وڃي. رام. شري رام. پوء پرڀو وسريل آ ته پوء ڇا ٿو ٿئي؟ من ۾ اندرين جي وشيه جي واسنائن جو ڇڪ رهي ٿو يا من جون ڪامنائون يا وڪار، ان جو پرڻام ته دک ٿيندو نه. دوک تدي جد ويسري اور سک ها. سک پرڀ چت آئي. پرڀو جو چنتن ٿي وڃي، سٺي راهه تي هلندو، من ۾ سک، شانتي، آنند پائيندو. ها. سنتن ڪه آنند ايهه. سنتن جو آنند اهو آهي. بس پرڀو کي ياد ڪرڻو. سنتن جو آنند اهو آهي. ها. نت هري گن ڳائي. نت هري گن ڳائي. ائين نه؟ جي بابا. نت هري گن ڳائي. هميشه هري جا گڻ ڳايو بس. ها. اوچي تي نيچا ڪري، نيچ کن مهن ٿاپي. اهو پرڀو پرماتما ته اوچي تي نيچا ڪري. هڪڙو پيار پيو ڳالهه ڪري مان کي. ٿن بادل لاء پڪوڙ کان چئين پنج بوگين جي گاڏي هلي سيٺ سنڌي سيٺ جي لاء باقاعده سڄي پنجن بوگين جي گاڏي هلي ڪلڪتي. ڪڏهن اهو حال ٿيو ته حاضرن به ڪم چونپل پراڻو پيا رڪشي جا پيسا ڪونهن. اوچي تي نيچا ڪري، نيچ کن مئي ٿاپي، ڪنهن کي مٿي کڻي چي، ڇپر ڦاڙ ڪي ديتا هي، خبر ڪاٿي پوندي آ، ڪاڏو ايندا ويندا ڌن. کوٽائي تلاء کوٽي ويندا آهن، کوهه کوٽي ويندا آهن، پر. ڦڙي ڦڙي تلاء ٿيندو آهي نه. رام. اوچي تي نيچا ڪري نيچ کن ۾ ٿاپي. سورهين پوڙي آشا the وار جي محبوب رام صاحب جو ارٿ ڪيو آهي. چتي اندر سڀ ڪو. چتي اندر سڀ ڪو. سڀ پرڀو جي چت ۾ آهن. ويک نظري هيٺ چلائيندا. ويک نظري. آپي تي وڏيائيان، آپي ڪرم ڪرائيندا. وڏهه وڏا وڏ ميدني، ها ڌرتي جا مالڪ، سرو سر ڌنڌي لائيندا. نظر اپٺي جي ڪري الٽي نظر سان ئي ڪري، سلطانا گهاء ڪرائيندا. اهڙي استٿي ڪري جو در منگن بکن پائيندا. بکن ان تي ٻه مثال ڏنو سردار بهادر ڪينسر خان جو. سردار بهادر صاحب کي اولاد نه هئي ته خان محمد خان مالڪ بڻيو. هو نوڪر هو. نوڪر هيڏي پد تي زمينداري مالڪ پهچي ويو. اهو مثال ڏنو. ٻيو بادشاهه ٿي ڪرڪي هيٺ ڪري اهو هڪڙو افغانستان جو مثال ڏنو. سري رام. سري رام. هاڻي هن پريا جو گرو آ شهداد شهدادپور مهاراج موهن موهنگر سنڌي سنت ڪوئي ايڏو سيٺيو ڪونهي جيترو ڌن انهي جو انهي جي زمين آ انهي کي آ ها به ايڏي زمين اٿن مائي ڪا شيوا ڪندي هئي انهي جو هي غريبڙو ٻارڙو هو هاڻي انهي مان هي مالڪ آ. اسان جي هت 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 هتان سائين بندرابن هاڻي هت پريا ڇوڪري مالڪياس ۾ هڪ سيٺياڻي ايندي ڪٿائون ڪرائيندي ڌن ڏئي ڪر ڪي ڪٿائون ڪرائي نوڪرياڻي هڪ وٺي ايندي ان نوڪرياڻي سان هيء ڇوڪري ان جي ڌيء هئي نوڪرياڻي جي اها گڏ هوندي هيس. هاڻي اها سيٺاڻي مري وئي اها مري وئي اها ڇوڪري مالڪ هاڻي ته اسان ڪنهن کي نوازي ٿو پرڀو. ويچارو مدو صاحب چوندو ناهي مان ته ڪپڙيون کڻي هلندو هوم ابا چانهه پي ايندو مان ڪپڙيون کڻي هلندو هوم ايسا به هو سڪتا هي. ها ڪنهن کي بخشي ٿو شان ها. قيمت ڪهي نه جائيء. ان جي ڪي مت، مت مينس سيما، ان جي حد چئي نه ويندي پرڀو جي ها. ٺاڪر پرتاپي. اهو ني پرڀو جو پرتاپ آ، پرڀو جو پرتاپ آ ها. پيکت ليلا رنگ روپ. پيکت ليلا آهي پرڀو جو رنگ روپ اهي ليلا ڪيئن پهاڙ جبل ها جبلن ۾ وري کوهه ها ها. چلني دن آيا. چلني دن آيا هي ليلا ڏسندي ڏسندي هڪ ڏينهن هلڻ جو ڏينهن اچي ويو ها. سپني ڪا ها چئو. سپني ڪا سپنا ڀيا. سڀ ڀيا پاڻ. سنگ چليا ڪمايا. جيڪي تون ڪمايو آ بس اهو ئي سنگ هلندو. او هو هو. هر ڪو هن ته دنيا مان نيڪي بدي ساڻ نيندو. ڪوئي مائٽ ڪم نه ايندو هر ڪو سوداگر. هوندو هميشه هوندو ٻنهي جهانن ۾، جن ڪم چڱا ڪيا هوندا، تنهن جو نالو نشاور. سري رام. سري رام. ڪهي گرڌر ڪوراء، يش اپيش رهي گيو رهي نه ڪي ڪئي راني. ها ها سنگ چليا ڪمايا. ها چيو ٿو نه. جي. ٽي تنهنجا ساٿي آهن. ڪهڙا؟ ڌن جو ساٿ تيستائين، جيستائين تنهنجي پنڊي ۾ پران آهن. ڪپڙا پيا ٿي، ڍڪ پاڻي جو وجهن ٿا. جيڪي به تنهنجو ڌن سان آهن، سڀ ڌن سان خرچ. پنڊي پران ٿي ۽ مائٽن جو ساٿ تيستائين، جيستائين تو سي بنبي تي پڄائين، باهه تي، کڏ تي، جيئن. ٽيون تنهنجا ساٿي ڪرم ٿيندا، جيڪي تو ڪيا آهن، اهي تو سان ساڻ هلندا. رام. شري رام. ڪيجي نيڪ نامي جو ديوي خدا. ڪيجي نيڪ نامي جو ديوي خدا. جو ديسين زمين پر سو هوسين فنا. جو ديسين زمين پر سو هوسين فنا. دائم و دولت ڪسي بي شمار. دائم و دولت ڪسي بي شمار. نه رهنگي ڪروڙي نه رهنگي هزار. نه رهنگي ڪروڙي نه رهنگي هزار. هو دمڙا تسي ڪا جو خرچي اور کائي. دمڙا ڪسي ڪا جو خرچي اور کائي. ديوي دلاوي رضاوي خدائي. ديوي دلاوي رضاوي خدائي. هوتا نه راکي اڪيلا نه کائي. هوتا نه راکي اڪيلا نه کائي. تحقيق دل داني وهي بهشت جائي. تحقيق دل داني وهي بهشت جائي. بهشت پڄي آ سگهي. ها سائين پڙهو. ڪرڻ ڪارڻ سمرٿ پرڀ. ڪرڻ نه ڪارڻ. ڪرڻ جيڪو ٺاهيو اٿئين، ڪارڻ ڪنهن کي ڇا ٿو ڪرائي ان جي مرضي آ. سمرٿ پرڀو ها. تيري سرڻائي. تيري شرڻائي شرڻائي. اسان ايڪٽر آهيون نه ڊائريڪٽر بيڪ سائيڊ جيڪو جيڪي چاهي اهو ڪرائي ٿو رهيو ها. تيري شرڻائي ها. هر دنس رهن نانڪ جپي. هر دنس رهن نانڪ جپي بس اسان جي هٿ ۾ تنهنجو نالو جپڻ آ، تنهنجي ڪرپا ٿئي، تنهنجا گڻ ڳائڻ آهن، ٻيو ڇا ڏئي سگهنداسين. ها. سد سد بل جائي. سدائين سدائين ٻلهار وڃو. ها. بس. ها، توکي ورائي جو موٽ. ڪرڻ ڪارڻ سمرٿ پرڀ تيري سرنائي. هر دنس رهڻ نانڪ جپي سد سد بل جائي. بول گرو نانڪ صاحب ڪي جئ. بس اٿي جاڳ جائي ها پوي ڪل ڪائي اٿي جاڳ جائي. جاڳڻ ريء جاليندين سورن ۾ سدائين. جاڳڻ ريء جاليندين سورن ۾ سدائين. اٿي جاڳ جائي اٿي جاڳ. بس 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 گهڻو نه وڄايو. مچي مڙد ٿيو تون پيالو درد پيو تون مچي مڙد ٿيو تون مچي مڙد ٿيو تون پيالو درد پيو تون مچي مڙد ٿيو تون. ڇڏي ساهه سمهڻ جو. ڇڏي ساهه سمهڻ جو. ڪر ويهڻ سان وفائي. ويهڻ سان وفائي. جاڳ جائي. پوي ڪل ڪائي اٿي جاڳ جائي. جاڳڻ ريء جاليندي سورن ۾ سدائين. جاڳڻ ريء جاليندي سورن ۾ سدائين. اٿي جاڳ جائي اٿي جاڳ. جاڳڻ جوش جن کي مليو محب تن کي. جاڳڻ جوش جن کي. جاڳڻ جوش جن کي مليو محب تن کي. مليو محب هميشه هيڪاندي. او هميشه هيڪاندي. جننڊڙي ڦٽائي جننڊڙي ڦٽائي. اٿي جاڳ جائي اٿي جاڳ. پوي ڪل ڪائي اٿي جاڳ جائي. پوي جاڳڻ ريء جاليندين سورن ۾ سدائين. بابا جاڳڻ اهو آ من کي هميشه سٺو ڪرائڻو آ. اکيون سٺو ڏسن، سٺو ٻڌن، سٺو ٻولن، سٺي پاسي وڃن. صاحب ستل ڇا کي چئبو آهي؟ اکيون ڪدرشٽ ڏسن ٿيون، تنهنجون اکيون ستل آهن. تنهنجا ڪن نندا ٿا ٻڌن، تنهنجا ڪن ستل آهن. تنهنجي زبان نندا ٿي ڪري، تنهنجي زبان ستل آهي. اتو جڳائڻو آهي، غفلت کان جڳائڻو آهي. سري رام. باقي اڃ، بک، ننڊ ته شرير سان لاڳو آهي. ها هتو جڳائڻو آهي. ها ٽين تون ڪر. ها ها چريا. درا خان دير ڇڏ تون سگهو گوندر پاڻ گڏ تون درا خان دير ڇڏ تون. درا خان دير ڇڏ تون گوندر پاڻ گڏ تون دير ڇڏ گوندر پاڻ هو وڃي ٿي ويسر ۾ وڃي وڃي ٿي ويسر ۾ وڃي ٿي يا ميرا جائي يا ميرا يا ميرا جائي يا ميرا جائي اٿي جاڳ جائي جاڳ جائي پوي ڪل ڪائي اٿي جاڳ جائي پوي ڪل ڪائي جاڳڻ ريء جاليندي سورن ۾ سدائين ريء جاليندي سورن ۾ سدائين جاڳ جائي.